تے او اپݨے کم کاج ہی ہوندن کرݨ آلے۔ تاں لکھاں ݙاچی نہ ݙو سڳدا۔ ہاں، ݙاچی وی نہ ݙو سڳدے۔ وݙی تاں ڳالھ ایہا ہے نا، ݙاچی آلی کہ ݙاچی اساں نہ ݙو سڳدے۔ اور اس توں بعد، آؤ چاچو جی، آؤ۔ اور اس توں بعد اے کہ اساں جیڑھے چھوٹے، اس تاں سارے ٻچے وی چھوٹے ڄمسن۔ وت اسلم خان صاحب جو ساݙے ڈیرے تے آیا ٻیٹھا ہووے، یا ساݙے چاچو ہوݨی آئے ٻیٹھے ہوون۔ چھوٹے نہ ڄمسن، ڄمدے تاں چھوٹے ہن، لیکن قد ہی چھوٹے۔ مقصد اے کہ انہاں دی ولا گروتھ رک ویسی نا، جے ہݨ ساݙی 7 سال توں گروتھ رک ڳئی ہے، تے انہاں دی گروتھ اگر رک ونڄے، ٹھیک ہے، وت عبداللہ ایہو جیہاں ہووے تے علی حسن ایہو جیہاں ہووے، ہیں؟ حسن حسین یکے ایہو جیہے ہوون۔ تے ملک صاحب ہوݨی آون ڈیرے تے یا سوشل میڈیا والے ساݙے اسلم خان صاحب آون تے نہ پتہ لڳے ٹٻے توں کیڑھا لتھا آندا ہے، وݙا ہے، چھوٹا ہے۔ چلو وݙی کرماں والی ہوسی تاں کوئی نہ کوئی تاں ماء تے ویسی۔ یعنی تو وت تاں تھیندے نا۔ ماء تے ڳئی تاں وت قد وݙی تھی ویسی۔ قد وݙی تھی ویسی۔ بالکل، بالکل۔ اچھا علی خان، اے سپورٹس مقابلے جو تھیندے ہن تے یونیورسٹی دے وچ تساں راہندے وے، جی۔ اڄ تاں بڑیاں سیلفیاں تہاݙے نال لوگ بݨویسن۔ جی، اڄ ٻہوں ٻہوں بݨویندے پئن انشاءاللہ۔ انہاں دی محبتاں سر، انہاں دی محبتاں۔ اے تاں چھوہر وی تاں بݨویندے ہن تے لیکن چھوہریں ٻہوں زیادہ بݨویندی۔ جی، جی، بالکل، بالکل۔ انہاں دی محبتاں، کوئی مسئلہ نہیں۔ اللہ تعالیٰ دے مطلب تقسیم ہے تے شکر اللہ، الحمدللہ، اللہ تعالیٰ جیڑھا نا مسلمان بݨایا۔ علی خان، کجھ خامیاں وی ہوندیاں ہن تے انسان وچ خوبیاں وی ہوندیاں ہن۔ جی، جی۔ چھوٹا قد تاں بے شک ہے 3 فٹ، لیکن اے جیڑھا تہاݙا ہے ہݨ آئیڈیل تساں بݨے ودے وے، یونیورسٹی دے تاں تساں ڈان ہی وے سݨائے۔ جی، جی، جی۔ اپݨا محبت توں ٹیچر وغیرہ یا سٹوڈنٹس ہن، محبت توں علی ڈون سݙیندے ہن ساکوں۔ تے الحمدللہ مطلب ٻہوں ہی ریسپیکٹ ݙیندن اوور آل پوری یونیورسٹی۔ علی خان، دوڑ لا گھنسیں اڄ سپورٹس مقابلہ اچ، کیویں لاسیں اڄ؟ اڄ کوشش کریسوں بھائی، اسیں جوان ہیں، اڄ پتہ لڳسی۔ اڄ ساݙی ہک علیحدگی جیڑھا تاں اے ہوسی پوری یونیورسٹی۔ اے انہاں جیہا نہیں نا جی، تے اس جیہا ہی تاں کوئی نہیں نا سائیں۔ پوری یونیورسٹی دے وچ انہاں دے نال دے ہی تاں کائی نہیں نا کوئی۔ تے اے انفرادیت تے ہے انہاں دی جی۔ ملک صاحب ہݨ کیا آہدے پئن؟ جی بالکل، ہݨ ساݙے آلے تاں ہوسی، جیڑھی دوڑ ہوسی، انہاں دی دوڑ توں کائے نہیں ݙیکھݨا، یکیاں سارا نے ساݙی دوڑ توں ݙیکھݨا۔ میرے کو بھی کوئی ݙیکھو بھی ہمت ہے یار۔ وت سٹیج تے تاں آندے پئے نا، کافی سارے ایہو جیہے مرجھائے ہوئے پھل ہن جیڑھے پچھاں تے کھڑے ہن، او آندے نہیں۔ اچھا، سٹیج تے۔ علی خان، تہاکوں ویسے گیماں دے وچوں کیڑھی گیم زیادہ چنڳی لڳدی ہے؟ میکوں گیم تے زیادہ چھپن چھپائی والی زیادہ اچھی لڳدی ہے، لیکن او اڄ انہاں نے رکھی نہیں، کیونکہ میں ہکو ہاں نا، میرے دادے ٻئے ہوندے تاں نال تے رکھدا چھپن چھپائی والی۔ اوندے چ کوئی راز ہے؟ جی، جی، ایندے گیم وچ کوئی راز۔ اوندے چ کوئی راز ہے، چھپن چھپائی چ کئی لک ونڄے نا نال۔ وت ڳولݨ والے کیویں ڳولیندے؟ بس اگر اے کوئی اتھے کمپٹیشن ہووے تو تقریباً پوری یونیورسٹی ہار ویسی، تو میں لبھݨا کہیں کوں نہیں۔ اے ڳالھ ٹھیک ہے۔ اچھا علی خان، ہݨ وت رسا تاں او چھکیسن، سٹوڈنٹاں کوں حوصلہ ہی ݙیسوں ونڄ کے، ہیں؟ تے کوئی جھمر شمر ہی ساکوں ݙکھیسیں اڄ۔ تے ہݨ ذرا ہک وزٹ نہ کراؤں۔ جلو بسم اللہ۔ جلو ݙیکھو، علی خان دا قد صرف 3 فٹ ہے، لیکن ایندے وچ کوئی شک نہیں، حوصلے ایندے جوان ہن، کیونکہ آخر بی ایس دا سٹوڈنٹ، کمال صلاحیت خدا نے۔ علی خان ایݙوں ونڄݨا ہے۔ لشاری صاحب، علی خان ہمارے ساتھ ہے جی، علی خان کو ہم ساتھ لے کے جا رہے ہیں۔ یہ کوئی چھوٹا بچہ نہیں ہے، یہ بڑا ہی اسٹوڈنٹ ہے اور 23 سال عمر ہے نا؟ ہاں، 23 سال کا اسٹوڈنٹ ہے، بی ایس سوشل ورک یہ کا اسٹوڈنٹ ہے۔ یہ آپ دیکھ رہے ہیں، یہ جو ہمارے ساتھ موجود ہے، اکثر ہمارے ساتھ یہ علی خان موجود بھی رہتا ہے اور خاص طور تے اس قسم کے جب ایونٹ آتے ہیں تو اس میں ذرا ماحول ذرا بہتر ہو جاتا ہے۔ علی خان، وائس چانسلر صاحب بھی آ ڳئے ہن تے سارے پروفیسر صاحبان ہی آندے پئن، حالے نہیں آئے۔ اچھا، اچھا، رجسٹرار ہے۔ جی، رجسٹرار۔ جی، جی، جلو، جلو۔ علی خان، ہݨ کوئی تھوڑا جیہا کوئی ڈانس شانس کڈھ گھننا، کوئی سپورٹ شپورٹ تاں ݙکھا ساکوں۔ جی، جی، او کوئی دوڑ شوڑ لڳسی ہݨ؟ نہیں، ہݨ انہاں the welcome ہو ونڄے نا، بعد وچ وت کریں۔ جی، جی، ٹھیک ہے۔ سارا ہݨ انشاءاللہ ݙکھیندے تہاکوں۔ جی، جی، انشاءاللہ، انشاءاللہ۔ لیکن اڄ ٻہوں ہی مزہ آندا پیا ساکوں۔ اوور آل پورا جتنا سسٹم تھیا ہے، ساکوں ٻہوں ہی مزہ آندا پیا ہے۔ جی، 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 الحمدللہ۔ آج بہت ہی مزہ آ رہا ہے۔